بلا تاتی کا پکا رتا ہری اماستی گئے یا دوام دی روحنی رحمنی اللہ نظر استخوگی کلی خبرے مزدان خوان دورے ملگی سشرینے ہم لشاتو او شکرے استخوگی کلی خبرے مزدان خوان دورے ملگی سشرینے ہم لشاتو او شکرے ستا مجلس تا بدر زمان چوزگاری ام اکسر یدوام دی روحنی رحمنی اللہ نظر بلتا پکا پکا رت ہری اماس دگر یدوام دی روحنی رحمنی اللہ نظر یدوام دی روحنی رحمنی اللہ نظر